تنگ دستی، معاشی پریشانی کار۔ ای وقتا من چاراں کہ شما وتی ای تنگ دستی ءَ مادہ توکا تلاش کنے یا من اللہ نیمگا متوجہ۔ ونقص من الاموال والانفس والثمرات، شمے جان، شمے سرا موت کیت، شمے نیوگ و پھل فروٹانی توکا نقصان کے، شمے اموالانی توکا نقصان کے۔ ای وقتا من چاراں کہ منی بندہ کئے کہ ثابت قدم بیتے اور من اللہ نیمگا رجوع کنتے، آ مردم کہ ای تمام معاملات شما درست علماء کرام اکثریت اور ای بیانات روک تا گوش دارے، آ مردم کہ تمام معاملات ثابت قدم با رجوع الی اللہ کنا، گڑا بشر الصابرین و بشر الصابرین، ہمیں وڑی مردمانی واسطہ بشارت۔ ہمیشہ ایشانا وقتی کہ مصیبت کیتی، ایشانا تکلیف گپ رسی، کسی مسلمان شہادت، مال ضائع، خوف اتکا، حملہ بوگا، ترسگا، ای چی کنا؟ ای وقت ایشا قالوا انا للہ و انا الیہ راجعون۔ ما اللہ گے اور مارا یک روچی پدا واپس واتر کنگی اللہ کرا جمع بوگی۔ ای جو یک جدائی بوتا مفتی شہید رحمہ اللہ، ای تو عارضی دنیا ہے، ای یقینی گپے، میں یقینی کہ میں فکر آخرت مستحکم مضبوط بہ بیتے۔ باندا درست میدان محشر ما جمع با۔ ونضع الموازین القسط، قیامت روچ اللہ تعالی عدل و انصاف ترازو اور شاہی مارا جن، عدل اور انصاف فضا قائم کنگ بیتے۔ نو فیصلہ کنگ بیت کہ کے مظلوم ہے، کے شہید ہیں، کے ظالم ہیں، کے بدبخت ہیں، کے بدخواہ ہیں، آ روچ تمامی پتر پر۔ جہاں تک مفتی شہید رحمہ اللہ تعلق ہے، یہ مدرسے توکا چونکہ دارالقضاء، دارالافتاء ذمہ داری ہے، دستا بوتگا۔ ما جب بھی واجہ استاد محترم واجہ الیاس صاحب زیارت آتکگا، تو ضرور آئیے کہ ما ملاقات بوتا۔ ما وقتی کہ آئیے غرفہ سال دیما کے بند ہے، ما توکا شتگا اکثر ما یہ دیستا کہ یا نویسکاریاں کوئی افتاء فتوی کاری کاری یا تلاوت قرآن مجید کنگا۔ بسا اوقات ای وڑو بوتا کہ نان ورگی لوٹائینتگا، سادیاں وارتا، سادیاں گوشتا، تو بور، گوشتگی ما روچگے۔ یعنی نفلی روچگے بھی پابند شخصیتی بوتا۔ اور شما بھی دیستا دیوانا کہ نشتا، اکثر ما دیستا کہ یہ تسبیح دستا بوتا، بعضی سادی گفتگو کنگا بوتگا اور آ وتی ذکر و اذکار توکا مصروف بوتا۔ تو ای وڑی مردمان اللہ رب العزت ای وڑی درجات دا، ایشی چی شک نیست کہ امت مسلمہ یا علاقہ علماء کرام، علاقہ عوام و قوم پریشان ہیں، پرچا کہ آئی دینی خدمات است، چیچو جنجال و تنازعات بوتگا کہ مفتی صاحب ذریعہ چی اللہ تبارک و تعالی حل کنائیں تگا۔ ایشی چی دو رائے نیست، لیکن غم مطلب یہ نہیں کہ ما صبر دامن آ رہے لگے۔ غم مطلب یہ نہیں کہ ما چیخ و پکار و انچی ہنر بسازیں کہ نہ آئی ءَ را ما شریعت میرا اجازت بدا، نہ میں بلوچیت اجازت بدا، نہ میں چاگرد و چاردیواری اجازت بدا۔ اے وڑے نہ میں جمعیت علماء اسلام میں دینی جماعت کی چیزانی متحمل نہیں اور ایشانی اجازت نہیں۔ مفتی صاحب زندگی، چونکہ واجہ مفتی نور صاحب فرمائیں، یقیناً یہ قریب بوتا کہ استاد حیثیت داری، انتہائی حلیم الطبع شخصیت۔ اور نماز حالت توکا، سجدے حالت توکا، بسا اوقات اللہ تعالی ای وڑی مردمانی موتارا، شہادتارا عوام دیما پیش کن کہ ای وڑی شخصیت سرا جو شما ای وڑی الزام جتا، ای حالتا کہ من آئی را موت دیگا، ای حالتا کہ آئی جنازہ بوگا، ای جواب ہما ملزمانی واسطہ کہ ای یک مخلصی مردمی بوتا، دینداری مردمی بوتا، اللہ تعالی مقبولی مردمی بوتا کہ ای وڑی موتی اور شہادت رتبہ اللہ تعالی عطا فرمائے۔ یقیناً میں شمے بلوچ چاگرد توکا افسوس تو ای گپ سرا بیتے۔ میں علاقہ میں یوسی گلے یک بزرگ شخصیتی واقعہ گشگا ہا کہ چند سال ساری، 15 20 سال دورانی گپ، کوانی گپ نہیں۔ کہ چیزی مردم وتی مطلوبہ مجرم یہ، ملزم یہ تلاش ءَ کہ ما آئی را قتل بکن۔ مزن ریکی مخبری چی بعد ای وتی ہدف ءَ سر باں، لوٹنگے ما بجنن مردم یلہ دیا۔ کشے مردم چی چیا نہ جنے، بجن ایشی کہ پدا روت موٹر سائیکل اسٹارٹ کن۔ گوشی نا، نگندے معصوم چوکی گونے۔ چی گونے تی؟ معصوم چوکی گونے تی، ما ایشی را تو جنا، میں مجرمی مطلوبہ شخصیت ہے۔ لیکن ای ننو جو ادا تڑپی، ای مارا، ای غم میں واسطہ اور میں روایات چیزیں اجازت نہ دیا۔ گڑا ای قاتلان بھی حکومت وقت جست بکن، یا ای منصوبہ سازان حکومت وقت جست بکن کہ نہ مسجد تقدس، نہ مدرسہ تقدس، نہ رمضان تقدس، نہ تراویح تقدس، نہ عالم تقدس، تو یقیناً ای وڑیں شخص انتہائی غیر مسلم بہ ای کارا کنن، یا ہما مردم کہ بظاہر تو مسلمان ہیں، لیکن ای عمل کنگا چی رات مفتی صاحب نشتگاں، یقیناً کہ ای وڑیں کہ کار کا ایشی چی بعد ضرور کافر بیتی۔ تو حکومت وقتا چی ای تمامی احباب کہ نشتگاں، اصل بیانیہ واجہ الیاس صاحب اچھی کہ فرمائنتی، من و عن میں شمے درسینن بیانیہ، چیاں چش نہیں۔ شما اتفاق کنی گپ سرا؟ واجہ الیاس کے یک بیانیہ ہے، شما اتفاق کنی گپ سرا، دست چست بکنے۔ جزاکم اللہ خیر۔ واجہ الیاس کے کجام بیانیہ تھا؟ جمعیت علماء اسلام مول فضل الرحمان صاحب چہرہ را چاری۔ مول فضل الرحمان خوش ہیں تو ما ادا خوش ہیں۔ مول فضل الرحمان اگر پریشان ہیں تو یقیناً امت مسلمہ پریشان بنتے اور دعاگو ہاں۔ تو ای چند کلمات ہیں، اللہ تبارک و تعالی مارا شمارا صبر توفیق بدا، صبر دست قرآن مجید را داتا اور ہما اصول کے شرعی احاطہ اور دائرہ توکا ما شما ہمائی منوگریں، ما ہمائی کار کنوکیں، ما تو پوری امت را ترس دیوکیں، چہ جائے کہ ما وت بے صبری شکار بباں یا بے صبری گپی بکشاں یا بے صبری بنیاد یا اللہ تعالی اللہ یا جواب کو شروع بکناں۔ نہ، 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 نہ۔ یہ بے گوشن کار۔ اے کار علماء شایان شان نہیں، اے مسلمان روزہ دار شایان شان نہیں۔ تو یقیناً حکومت وقت چی مطالبہ تو ضروری ہے، چونکہ آزاد کنگا ہاں قاتلاں بلکہ منصوبہ سازاں پتر کنگ بھی۔ اور علماء کرام سیکورٹی دیگ بھی آئندہ واسطہ۔ تو پرچہ اے وڑیں حساس جاگہ پولیس نہ لگائیں؟ پرچہ سیکورٹی نہ دیے؟ یہ تمام میں حضرات اپنا مبادا، میں سر تاج میں واجہ شما دوست نشتگے۔ تو حکومت وقت دیکھے ہچ کو نہ کھا، دو، سے، چار، آہن سیکورٹی تو بدا۔ حکومت یک بار ریاست تو کا، یا حکومت یہ چاہے تو کا نشتگا۔ تو حکومت فرض ہے، ماں وقت کے ریاست ہے، ماتے حیثیت داری اور چوکا میں بسنبالی، ورنہ ظلم۔ ظلم اگر ریاست نہ کتا، غیر یا کتا، زید بکرا کتا، لیکن حضرت عمر ابن خطاب چی فرمائی، دجلہ کنارہ اگر کچک کی دنی کی حالت بمیری، منا قیامت روچا خطرہ ہے کہ اللہ تعالی جست۔ تو ای درسی مخلوق کے مرگا نا، ای مظلوم کے مرگا نا، ورنہ ونضع الموازین القسط لیوم القیامہ، ای لگی تھی تمامی مظلوم، تمامی شہید، تمامی مظلوم اقوام کے حقوق کے جد و جہد کرگا، یہ حکمرانانی گریبانا گرا اور جست کنا کہ میں قاتل تھے، مارا پرچہ کشگ بوتا، ضرور شما جست کنگ بھی، ورنہ عبرت انجام بچار، فرعون بچار، قابیل بچار، حجاج بن یوسف بچار، اور دور مرو وتی جندے ملک حکمران جنرل مشرف بچار، دور مرو حالیہ شام توکا بشر الخنزیر بچار، ایشاں ظلم کو اللہ تعالی ایشاں صفحہ ہستی چہ مٹائیں۔ اللہ تعالی میں شما علماء کرام قوم ہمدرداں، ملک و ملت ہمدرداں، پمشکا علماء کرام گوشاں کہ ملک توکا ہر روز دعا کرا اللہ تعالی امن و امان عطا بفرمائنی، اللہ تعالی ملک توکا، علاقہ توکا قوم سرا رحم بفرمائنی۔ یہ ہرچی کہ ٹوٹا پوٹا معروضات ہیں، اللہ تعالی اشانی سرا مارا شمارا غور و فکر کرنے کی توفیق بداں۔ اللہ تعالی مفتی صاحب، آئی لواحقین، آئی رشتہ دار و عزیز، تمام انہاں مغفرت بفرمائے، تمام انہاں صبر جمیل عطا بفرمائنی، آئی کامل مغفرت بفرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔